Temaşavanên Hêja Dembaş. Bernameya Qada Azadiyê dîsa em il pêşberî wene vê heftiyê bû yerên ku qewimîne em ê bi mêvanê xwe re guftûgo bikin, nîqaş bikin. Mêvanê me Dr. Ferhad Têlo, Serokê Partiya Liberal a Kurdistanê. Dr. Ferhad û bixêr hatin. Serçava, serserê. Sağ ol. Dr. Ferhad, yani ana ragahandina herêmî jî û cîhanî jî li ser qutkirina Tirkiyê ji çemê Ferhatê re û ziyanê ku bigîne yani 5 milyon însan li Sûriyê û bi 10 milyona însan li Iraqê jî ne îroj beyanek derket daxuyaniyek ji wezîrê AVE Sûriyê Rahet Navîwî û Iraqê jî şermezariyek yani dabû balyozê Tirkî li Iraqê. Gelo şixulandina girtina AVE ev bi armancekî siyasî ye, Tirkî dixwaze çi bike yani? Belê, destpêkê spas bo te, te em bejdar kirin vê bernamehan û spas jî hemû temaşevanan yekin me guhdar dikin mednerim. Ji xwe dema ku em ser avê deng bikin taybet çemê Ferhatê ev dîrokek wê du dirêj heye ji dehê salayî bo Tirk vê dixe rewşa siyasî mijarê siyasî de wek girtina avê yani xuyanî yek got çemê Furat û Dicle di çemê sereket rojhilata navîdene yek goş Kurdistanê derdikevin tên bi aliyê Sûriyê de bi aliyê Iraqê de li îro dewleta dagirker li Bakurê Kurdistanê gare govana têxina bazarê siyasî de. Heta asteke dîsê timî hesata Iraqê dihat xwarin ya Sûriyê dihat xwarin ji ber bi dehê seda cisra pira çê dikir li jixeynî ew pirêkî çê dikirin bi dehê û bîstê gundê kevnar gundê got dikarbêj dîroka kurdî tê de wek hesin kêf û din wana ev gundana jî winda kirin vê avê. Lê îroro dema got vê avê digire li ser Sûriyê dijwartir em tev zanin derîvan krîza Sûriyê rasta av kêm dikir lê timî digiyan hewldana bi hevre tîfaqa wek û ça tîfaqê wanê rûniştinê wanê sereke dewrî şeklekî mistemir hebûn dorta Sûriya û Iraq û Îran û Tirkiyê de li ser doza miletê Kurd an jî ji bo avê ew rûniştinê we hebûn timî ew rûniştin çareser dibû hinek dikarêbêjî serê sedî şêst heftê av berdidan ji hesata Sûriyê ji bo gotêra hesata Iraqê bû. Dema piştî vê şoreşa Rojavayê Kurdistanê a Bakur û Barêşê Sûriyê go îro rêveberiya xwe ser ew rêveber dibe çil Reqayê, çil Tabgayê, çil Minbicê wana pişxwe piştî go girê sipî û serêkanî jî tedî hatin dagirker kirin go ça dewleta Tirk xelk koçber kirin îro dewleta Tirk dixwaze milletê Bakur û Rojhilatê Sûriyê koçber bike, birçî bike, têxe rojeva siyasî de gokarî bi bazara li ser avê bi mer bike û dinerîna me de ev bêdeng bûna Sûriyê rejîma Sûriyê wekta anî ziman neh li duwanekî derxistî li dijî dewleta Tirk bo av girtî av ev serê pênc şeş meha girtî û jî sarî çûnî jî girtî û gelek dîmen jî derketin û televîzyona ew ragihandina bi rojnamevana jî evana ev dîmena dan hemî dinyayê dan hemî cîhanê îro vane dike rojev gava gokarî bi bazara bi rêveberiya xwe ser bike bazara bi rûsar bike bi rejîmê r bike ji ber vî hawî îro wek çekekî dijwar li dijî miletê Kurd û miletê herêmê bikartîne. Belê Dr. Ferhad, di vê derbarê de yani hinek lêkolînin navendên lêkolîna dibêjin ku girtina vê avê di bendava Atatürk de bîye sedema zilzala jî yani li Tirkiyê weke hûn dizanin erdhejek yani dem bi dem derbas dibe yani berdana vê avê rast e ji bo armancên siyasî ku me pê rêveberiya xwe ser bikulîne û gelê vir jî birçî bike û koçber bike lê di heman demê de jî ziyanê zirarê digîne gelê Bakur jî yanî
بردانه و آوی زیده و گرتن آوی یعنی دبیجن آوان دیلی کلینا دبیجی دبکو هنک هفسنگین دی جیولوجی ده تهلوکه اک بی یعنی چما ترک افقاس مخاطره دکه یعنی ریسکه دکه او مثلا آوی تویکو قانون زاگون نونه توی دستوری نادنوی یعنی خواهد دولت آتر تحرمتش قانون و اگر مجداوی دست بیاب کن تحرمتش قانون زاکون نبنا توی ناگره چجالی مافی مرو و به یعنی بری چند روکی بو او بریاره او راپورا گو درکت جه دولت نبنا توی جه اون گوتن گو ترکیه دولت هری خطر لسر جورنالیست و سر مافی سر دیموقراتیت تشکیل دکه یعنی او تحرمت ناگره یادن هلبت اوه اون جه لیکنوان ایگو گو اف درخستنه هلبت راست بیجن جه بر گو تشتک هی طبیعه رف قبول ناکه بله دما گو تا آوه دگره چه ده اتاتور ده به چه دوش خود ده مسئله جیولوژی ده اوهای خویانیه لیا از تشتکی دورد بیجن دولت اتر یعنی نه او پرسگریه که لجامه نه او گو زلزال چه به یا جی خلقی هرمی بیم کشتن او جیش خواهد اش با کوری کردستانی جیش خواهد او جی کردن در جمعه اینا جیش خواهد کی جام یکی کرد هر تحلوکی او دبینه فیدا خواهد دبینه یعنی در جمعه اینا نپرس کری که او جالی که جالی دن در بازار سیاسی ایرو جی حکومت اکه پیره اردوگان را ایرو او بازارانا جی هر تشتی گرین تره و گوچا دو نپیره بری دو روژا اکی برلمانی دی بجز اتهما اخانت تا بدن محکمه ایرو اردوغان اوقات اینا لوین برلمانی گلی کردی دی بجز 250,000 لیره ترکی تا تعوید بکه یعنی جم اردوغان دتشت سرکنه چاو ابوریا ترکی همه مالی ترکی خستید دستی خواده چاو گو دستلا داریا ترکی دستی ده ایرو اردوغان سر به اساسی کار دکه یعنی نری نامده اگر گو زلزال چه ببین چه چه ببین دولت ترک به ریوبریا او فاشیست وقت سردم وقت بیجه عصر اردوغان تو پرس گریف جمعی تیره بریز دکتور فرهاد مروف رو پرندی رو که ویده که تشتکتی بیرام سر مثلا تاگو اگر اردهش چه ببه نخه ما ترکیه سال 1932 اردهش اکل دیار بکره آمده چه بو وزیر ادادمندی عدالت هات نوی محمد اسعد بوهینگی 1932 دماغو دایی که کرد دیگریان سر کشتی انخوا لسر زیان انگیشتی گوتو بو هینگی یعنی داخویانی دا بو گوتو بو اف دنگی وان دنگی جاورکانه یعنی وکه سگا دابو ناسین و ایروژی ترکیه تام اینی سیاست اینی ریباز بکتینه برز دکتور نها یعنی مجارا گرتنا هدفی لباکور کردستانی گرتنا هدفی راکرنا او پاراستنی لسر اندامین پارلمانتو چی دو یعنی دوخوازی چی بکی یعنی دنگی دموقراتیک ای کرده دو بی تروریسته دنگی شر تروریسته و او جی به هاتی توان بار کرن یعنی کشتنا جینوساید ارمنیان گلو یعنی اف کار اف کرداری نه تروریستانه ای دولت اتر یعنی ام هگر گو ام سر پارتی هدف دنکن و بریارا او گو ایرو اکپ دخوازه و وقت به نستامه سرهلین و رخصت سرهلین ام بگرن بریارا هزه نامنه توی گو درباسی سوریه و عراقی بون دیجی تیرور دیجی داعش بریارا ده هزار و صد و هفته بریارا ده هزار و صد و هفته دی بیجه گو وی هزه نام نتوی اگوش پینجی دولتینه شیز دولتینه لدیجی داعش و شر بکن ده هندر سوریه و عراقی دیش خواه ویش غیر مجارا به شر کوبانی بله ترکیه وقت دولت و روسیه جی لسر امزه کرنه گو آلیکاریا لوجستی بدن وانهیزی نام نتوی ایگو دیجی تیرورا آگو کوبانه شر شد ای رو پارتی هدف پارتی که رخصت کریه هندره دولتا ترکیه پارتی که ترکیه بله
دما گو خو پېښاندان د کړي لدجی شر کوبانی ریل دجی داعش یعنی دجی داعش هغه دولت ترک جی بشک جی الی کاریا لوجستیل سر ام زکری و روسیا جی کو الی کاری امریکا او فرانسا او بریتانیا و ناب بله باشه ایرو پارتیا هدف دخوازن رخصت شه بسینن آره لجبر گو شرمزار کری شر کوبانی جی الی داعش بله تمام ایروج مافی پارتیا هدف گو دعوی ناب هزه نام نتوی بکه لدیجی پارتیا اکپه دما گو از خو پیشاندان دکم لدیجی داعش تیرور دولت ترک دیم رخصت جمع بستینه بله م اسکنجت که م متخ حبسه متخ زندان ادم محکمه دک بله یعنی اوایا گرک اشکره به ج ج حکومت یا ترکیه رج هزه نام نتویر گو ایرو پارتیا هدف دمك زيري نيتر باز ده به بله به ملت دورا خو به دنګ بودايه قهرمانيا ستر كرده خوني ايرو ايګن زندان ده اد اويده يعني ګرك ونا زانه بن هرکس يا دجي از ندوي باوري ده مه ګو دولت اتر کار به و خورتي باوري کار به رخصت جي بخشينه جبر ايرو هدف دمك زيري نيتر باز لسر شري زاتي اف دمك دمك دريجي تركيه پشتي شقاندن او الغاري ايدي دست به شركي برفره له هريما زابيكر و تشتين يعني آگاهي انكو جناون دا هپ هپ گيدر دي كيفن كو يعني 147 لشكري وي هاتنا كشتن و و گلك چك و گلك بالا فريميجي اي كاتنا جبروی خلوصی اکار وزیر براوانیه روی خدا باشور کردستانه چو جم لشکره خو اما به دستور دولت عراقی و به دستور حریم کردستانه گلو افشکناندن این دولت ترک اویل بیهد یعنی دم کرد بوشگاره حیانا شغل دسته ایوا و یعنی قناعت نابه که او نکاره گریلا و نکاره بلشکری گریلا شغل راکه چما افقاس عیناتی و سرهشکی لدجی کردادی که؟ یعنی چل ساله بله. گارش خواسته مه چل ساله گو لگور جمارتن گو راگهاندن رژیم ترکیه دی بیجی به همه سر کرده خونی بری اردوغان بله. و حتانی آنا گو توا جماری وانا ایگوش کردا کشتنش گریلا کشتنه من ها کرد قلیاب ها کرد نماب بله. هر جاری من هزار کرد گریلا کشتی من 5000 اگر گفت بین عالی کی دنجی مادم جمارا گریلا هف قاسه به هزار هاتنو کشتن یعنی گفت بیشمر میلیون ادرت کردن معنی خو اوانا تت میلیون تروریست دیتنه میلیون انسان تیرور دیتنه معنی خو تت شر ملت کی کشتن راست دم ملت اكيد كوشه يا جي ملت اكل امبر تجب وما في خوش هاتك يعني او اينا دا بو تاني زمان ايرو ت درفت اردوغان تنش في بيد يعني مدي دم مسعودي المازو تنسو تشيلر وانا او تركو توزال كنعان ايفرند زمان بلا بي رابو انا تدي كون جاي جي فرد دس شهر بو خلق قرتن تمي روش راوستیا سکنی جار جارا تسریبات چه ده بون جورنالیستی وانا ده گوتن امشکستن لی نه بقندر گو ری و بریا آ سرکردیا آ دسلاداریا آ گو اردوغان پارتیا اکپ او اومه با گو ایرو بشرکی دجوار یعنی وکو ده گوتن ده ده کرده ده چیرو کن ولو شرهنه ده بشر داویه بله یعنی او جی این آنیه و با وریا خواه گو ایرو شر داوی لهم بر کرداد کرد یعنی جبر وی که چما گیای وی با وریا جبر دهندر ترکیه ده لأردوغان و لمهبه گلکی تنگ بویه بله. چش علی هزه نام نتویده مسئله دیموقراتیه ده چه علاقه دار خواه بدردار خواه بسوریه به عراقه به لیبیا به آذربایجان تا دی ارمنیا وانا شر گو بری دماکت ده بو شر بیونان رژی شر بیونان رژی بو روجلات بحر سپی و مسئله غازی و نفته ل چونا خلوصی اکار
دماغوگ ترک دولت ترک بستر کتاب خلوصی اکار نشود. آها. دماغ کنگی در وقتی که با لشکری ویناد بند کرد وقتی دشمن در وقت مورال و آخور دکه. چونا اول وقت رسالت فهم کرد وقت نامه اگر گفت سیاستی بخوینه وقت سیاست بخوینه نامه آوت فهم کردن توی مورال و آبلم دکه. لج عالی که دند جدما گو سرکردن عراق جوار دشینن چه آبی از نامه در واسی خاک ما بودی خلوصی اکار د بیه. امش خواه گله کی ریز و حرمت یک ریزیا یکی تیا خاک عراق دگرن دمکی اوان آماده دنجی وقتی دشینی بغداد دمکی دیجی اف خاک نا عراقیه و افت کردستان توش تکی واجد دی دماغو جی عراقی ارد بیجی جی بغداده نج عربیل ارد بیجی دیجی امش خواه ام یک ریزی ام حرمت ام دگرن یکی تیا عراقی روش خاک ویناره لی آنا دم وان روز داویده لشکری عراقی اگر سرسنور گلک او نقطه خواه چه کردنه دبیجن عمل بنده او قائد او سرکرده ایگو هریما اگو باکر ایگول ور سر لشکری عراقی سکنه دو فرماندار ای لشکری سینور ای سینور فرماندار نام دو دی او چکاوینا گوتناوینا دبیجن عمل بنده بریارا کازمینه گو امکاره بند وجه روی ترکاده بسکنن قوام قربن ایریشی و بسکنیم. لی جبوی چونا خلوصی اکار اد یک نامه سرکیه مورال لشکری خواه بلنده که یاد دواجی این اردوغان دماغو جرد بیجه هر وی هریمه جبر اوایا یک جی جمجاری ایگو لسر کارده که گو پزگری که خودی هندرو درخش در وسینور و یک جوی جی چونا خلوصی اکار. برنز دکتر فرهاد یعنی تشتی بالکش او کو آنا بریت مگورک برپرس دوسیا روجلات آناوین و افریقیا لحولیریه و ده هم اندامه ده خلوصی اکار تی عردی کردستانه یعنی مرو و هر دو دیمنان بده برهف مرو دیگینه چی یعنی دملاکی در آمریکا بر پرسی هری بلند شینا کردستانه او بانگوازی یعنی داخویانی دادن لکدانا دادن یعنی بیان او داخویانی کود بیجن ام دخوازن پشکریا کرده وقت کرده با کروجلاتی سوریه او کرده باشور باشور او ده همان دمیده خلوصی اکارتی مورال لشکر خوی شکستی بلنده که اف هر دو هلوست هر دو دیمن مروف چاوا ده کار شیرو بد یعنی شو یا خلوصی اکار ام سری کر یعنی ما گوت نو به چاوا هاتی جبر لشکری ویش کسنه وک هر دم وک معنی زمان 40 ساله لهم بر هپگی گوشار دکل بر بیجی پارتیا کار کری کردستان ده خو یاری کرن گو پارتیا کار کری کردستان نه پارتی گل ملت بله اگر گورج ما راوای گو حفقا سر کردا کوشت بل ای. یا بریت ما گورک یعنی ته بیرامه دماغ د سلاداریا دونالد ترامپ ده گوچاوا بریت ما گورک یه سفیر امریکی بول هری مامه ول عراقی یه تح هزی نام نتایی چاوا آواه آبد ویجی چاوا استقلال خدا جبر به بریارا گوگ دونالد ترامپ و دستور داد ترکیه چل باشور ارتش فکشان ایرو حتنا بریت مگورک هم نامه ایجی ترکیه را حتنا وی حوله ری نامه ایج بغدای ایجی رایی بله زنه او تا دی وقتا آنی زمان ایرو جلاتا ناوی و باکوری افریقی افریقی اوایا یادن بریت مگورک و کسایتک شوا وقتی دم آمده بیم و کسایت که دوستی کرده ایش خواهد سیاست ده دوستنه نه اما بر جوانی نه لی لیتمی وقت به بیرامد دم نوتو یکی ده دم اگو فرانسا او خطاسی و ششا اگو چه کر باکوری عراق باشوری کردستانه و چه غیر میتران و چه غیر دانیال میتران او سرکه بون دوستی کرده بون روش کردان از کرده ایرو بریت ما گرگ جی عین ولو
دیرو کردا باش نازکه کردا خوش نازکه به حزب سوریه دموکرات پر کار کړي به رئیس جنرال مظلوم عبد پر دانستندن کړي یعنی گای و باوریه کو ترک ایرو دولت تک داگر کړي ایرو د جی دموکراتیتی عالی کار داعش و گوجبر اوای حاضر بو ایرو حتا وینا اجبر نامه بری گشیش ترکیه رای جه اردوغان رای یا تدی اردوغان جی ترکیه جی دماغو هات تعیین کرن بری دماغور گو معری رش بله تدی بله راست گو معری رش یعنی بمانا معری رش یه دجمنه یا او لی هر کس زانه گو ایرو بری دماغور باش داخل یعنی خدایی لدیجی سیاست ترکیه وقت اون آماج ترکیه دشینه دبی گو عین اوجی بیفگری دای به هتا خلوصی اکار یعنی اوجی وقت تحدی وقت بیج از دان کی کار به اراده کی بشکینه لی د نری نامه ده پشتی وان هف دیتنا او نامه ای گو دبین ماسیه دیش هف دور دشینن دمک نیزیک دوی بیخویانی کرن سیاست دولت امریکا لهمبر کردا لهمبر ترکا عین وخت دجی تامی کودرس کودرس سیناتور امریکی دو نامک پر تدی اوا یک جکسه شروان بود د چر عراق د نگی خووندا کدی بله سر سیناتور بو سیناتور امریکی نامه خو ی بایدن شاندی نو چاوا ما سمعتا خو ناو خووندا کدی پشتي بو ترامپ لشکری ما شاندی سوریه مچاوا کورد فروتن مچاوا ترک درباسی سریکانی گری سپیکرن ایرو دوی پر خورتی ام سروینا بسکنن جو بایدن دشینه جو بایدن و ام کاری بن آلی کاری کردا بن دی مسئله کورونا دی دی مسئله داگر کرنا دولتا ترک بی او بی یعنی ایرو تشتک هی ام نابجن کرد لو بیوا خورتنن بس تشتکی دناب امریکا ده تفگر ده که لدجی سیاست ترک جبر ایرو ترک دراره و مترسینه که لسر بر جواندی امریکا تشکیل ده دکتور فراد یعنی محور میدن تدی ام یعنی گریدای روشا کردستانی و روشا رجلات ناوین باندور المجی ده که یعنی ام نکو وقت بی جزیرات سر بخونه یعنی ل باکور کورستان ل باشور کورستان ل روجلاتا ناوین باندور مجید به نها یک ریزیا کردان ل سوریه اف بو سالک هما هما سالک گلک ترافیک چی بو گلک یعنی هولدان چی بون انسیاتیو چی بون دس پیش خری کو کرد یعنی هیزا خابین سرهف ل هر تم مرو تشنا دی بیسه یعنی براستی یعنی وقت به انجام میه. اره لیفگر چی بو یعنی وقت انجامنک لیفگری، بس حیانا اکتیو نبیه. چما افراش چما ولو؟ از کارن یعنی دیگر افشد جبر ام ای پارتی پی نکی نه پارتی کتیار اجتماعی کردی نبرستی. شوام وقت کتیار لیبرال جد سپیکا و شورشه در نبا تفگری دارن. تمیجی دوزا یک ریزیاخ گوتنا کرد، خطابا کرد، دنگی کرد یعنی ام بین بیر اخوه مسئله ده هو که چما نچو سری یعنی او ایرادا گول جم طرف ایدن ایتر نبو کاری به جیوه چاقه بلکی دبه گو هین نست که ویا بول جوانا مسئله یک ریزی جبر هین خود دانسر هر مسئله کوالیسیونی و باشور و دهندر ورد و روش نزل آل بو مترسین هبوی شغی ده هزار و چهاردهش خود جبر شر جبه تر نصره و داعش دست بیکر نه آمده کرنا وانا هوی شغی لسری هف قصال انا ایسال ام ده سال ده هزار و بیستو یک آدارم بله همه داویه شره یعنی داویا شهره وجد هزار و بیستاد دست پیکن یعنی اوایا تی بهیوی کربونا وی ملتی جوان دانستنتنا سبب جهش خواه پارتی سیاسی نه بله یعنی گو انوگرن سر گو تی انا کسی شخواه جار جارا دبیج نزانم سر کرده کی پیانه کی واقع بودی نزانم ام کا ام هر هولیری دورا که ولی
ترکاشاندی دو مام هر استانبول هر دیتنه چیکن د عینه وخت د یک جی د دوانه کې در د خیا جی ګوتنه کې سرا کاندنه د بیگ جواب نه وکم استانګی اتخ پیشیا دولابه و یک ریزی یعنی یا هری گرین لجن طرف ایدن گو نکاره حتا آنا بریاری بده دورتا هندر وش در بد یعنی یه هندر تمام و ماد بینن نه تنی کیف خوشن بسرار خودی ارادن و اب یک ریزی دوی چه بب دمک زیرین جه تفگار سیاسی کردی راتی آگو جهر که وینایی بلت خواب ریخستن بکو گو بگینم بر مافید کارو خواباتید کن دما گو او خود بیجند کون گفتو گواده به حوال بنده خوره ایش دروه تا دی جاره که انفگراندن خاله یکی یعنی جاره داوی امریکانا واگو نو اون تم مفتگرین خاله یکی او یکی یاد دوا امنه تم آمدن و حاضرن گو ام وی جاره و تم گفتو گو بکن جبر سری ساله که امبار نیخاج دکن بله تمی اوانا براستی نه آمدنه و از کارم حتی بیشی بیشیم بریار اوا دستی کوالیسیون دهی اتلاف دهی کوالیسیون جی دستی ترکا دهی ایجا ترک شخواه نخوازن یک ریزیا کرچه به ایجا از خوادم دور دتش تکی بیشیم بله لیون اوا پروپوگاندا چی کرنه واجه اگر هنگ دنجی نو گو کرد نبین یک و ترکیه ایشی مرد. افش پاره یعنی سالا چونی و اف پروپاگاندا بلاغ. دی بچه. اف پروپاگاندا هانه. ام بین که باش خوشکت بدگوت نا نقاش بکن. یعنی وقاس پارتیا اکپ و اردوغان حج کرداد که گوبنه هو نبینیک امی ایشی ود. شو قو ام ببینیک و ایشی مرد. زن. لی اف نم عنا خو قوگا و قو ام گرک ببینیک. یعنی ام مجاری گو ایرو بلاب دکن چل سر ناوی بریز جنرال مظلوم عبدی بی چل سر ناوی پارتی پینکی بی چی ایدن اف پروپوگاندا اف تبل هبیا گول جعده چی دکن اوایا بازدان رو جی اکریزیا جهاتان بل اکریزیا کرد و هفه کرنکی گو بگین ریکفتنکی بله یعنی اف نرینام بوای دکتور فراد یعنی مثلا یک ریزی ها کرد لداویه متشتک بیست یعنی که البجارتن همه یعنی ریبازن چاو مرو دگینه ریوه بریه یعنی نه مثلا کوتا و او نیوه من و 50-50 تشتی ولو نه او های هلبجارتن همه دا که اون هلبجارتن ها دا خویانی این داویه یعنی اش پیانکی او اگر ملت اون خواستن اونه تیک هم ریوه بری همه امپار و بکن نیو نیو اوه تشتکی یعنی نل گور زاگونه هی اون چه واده بینه به مثلا؟ یعنی مثلا نیو نیو و وقت بلا بویه 50-50 اره یعنی مجد دست بیه که گوخته ای رکفتنه ده ها کشی گو لیوگر سیاسی لیوگر آ ریوه بریه آ لشکری پاش ره امی چپ کن امی هران هل بشارتنه بله و چقدر نشوتری آن اجیل سر بنگاه ریف کفتن ادوه که اب گفتو گوشید بن به دام گارانتیا آبرز جنرال مظلوم عبده و آمریکانا آن فرانسیجی در بازی سر خاتی بودن دما گو ام دبیجن مهرن هل بیجارتنا او آنا چما آنا دبیجن ام دخوازن در باس بن 50-50 جبر باش دانن گود هل بجارتن آده و هر کس بگه ما فی خواه و دی بگو بسر نکوین جبر هر یکی خویای وافیم کرنه ریخصن منی سیاسی مخابن پارتی می سیاسی و خاصتن و تایبت سروک پارتی و سکرتری پارتی و اه ملت ملتی وینایش خور کری وکو تا دی ما فی نای و خانی وینای و کمالا و غراد اکید مالا وینا دی اندما گو از بی 50-50 باشه اگر گو ام وک طرف دن بکن ام بیشن ام نایم بازارا بواره حتانی هون وانکن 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 مادم مازال هوند بین 50-50 شاری بیدا بی ارقام شو چی شاری حارتای بله ام نا بیشن برا بین 50-50 نیوی وی رزگار بکننا ام دی بیشن حتا دی بیان خوده امو چتا کرن وکه بله امو دفاع وطنی کرن وکه
امر نه تنه ولو جی بانگوازی لما دکرن ده بیان خوده گو امو رژیم هرن تکوان حواره ده او رژیم گو سر ده سالات الاجدار ویت اتخواست وی بخد رژیم تیرور و مجرمه اره تا اف قصد داخویانی دانه او تا کوالیسیون ده ده او کوالیسیون ده یه بله او تا بیشت تو هرن تو رژیم به هر حواره بکنی او جبو ملت نه کشت باشه اف سر ده سالات الادل بیجی لهر داریت شر دکه و تو کشتنه دکه و تو ناسه کنه تو بر رژیم آب و تو خواست وی هل وشینه یادن تو ما و رژیم و ما و واچه تا اوه یعنی گره ای رژیم نه گرگ دشمنه تنه تو ما واده که وک هب نه نجی گو چه ببا بلکی اوانا بسر ما گرد بانا بگو تانا اش خواه ای گو پیشی ایریش کرنه امه یعنی باشه یک رزیا دیست اجار دیش دوبارت کرد منه گوتی ور ببر رزگار بکرد اما وقت جاري مسلمان دي بيجين هاجر تبدست يا اخوان زاب قوات اخوان هم بدل يا اخوان مرة هم اضعف الايمان اضعف الايمان هم بدل يا اخوان مرة بما انك وكال واش تداوى يكريزيا كرد كي يكريزيا كرد قويرو تي قبول بك في يكريزيا بجارنتيا امريكانا برز مظلوم عبدي و ام دي هندري في صالد ام هرهل بجارتنا دا ما قلت البجارتنا تبسر كات وشغي جهكات بو امريكا و جنرال مظلوم نقرنت بن شو وشغي تكار دي سيفا قر خالا يكيد نمش كلي بل بخا براستي يعني بإيش وجانا دما مرود كوي مجارة يكريزيا كردي لي بس دنگن درد كوين يعني ناف قل داد بي يعني دنگي قل خودي شيدانة دي بيجن ايقو كد دانا براستي دي بيجن ده سالي ما كد دا ما خوين دا و اما الهمبر چتا و الهمبر داعش و الهمبر ایریشا ترکاجی ما خوین دایا اف آن آتن الجیه و حسی جیه ولو رحتی دی بیجی که بمر پار بکن یعنی تا حیا دو پیر ترخ ارتشا ترک و کوالیسیون تلافه تا ایریش عفرینه کر سریکانیه کر اندامی تد ناف ده هبون تا پشکری آوانده کر ایچاوه تیوره آنا پاره بکه یعنی دیس اجی مجال دانی درفت دانی لی دیس او نای براستی او پرسکری که دکتور اما تین آنا تدی درسن کم کجی اک مزن بو ده سالا سه و حیشته سه و نهی ده پیکات به دست اتا ترک بشتی گو اتا ترک داخیانی دای شر وان بیونانی را گوتی امو کردیکن و اوتونومی حتی هنگی ده سیور ده یعنی هاتا مافداین گو کرد وکه او استاتوی اکی خود چی بکن لید لوزانه ده ترکا تیک برن و ایریشی سر کردا کرن و انجاماوی جی کمکوژیا دیر سمی او پرسا مدور ده یه آنا به ست هزاران لدیر سمی هاتون کشتن لپالو لدیر سم لگلی زیلان مروف بخوشی کرنه تربی او سر یعنی وم او گرتن نها ترکیه خوش مثلا اوه یعنی قر کرنا جینوسای دا ارمینیا خو ورده ویده با ده پشتی گو امریکا ده کنگریس ده و سرو که امریکا بایدن امزه کر نا افقاس کنکوژیه ترکال سر کرده هنه چما تفگرا کردی لور لباکور لجیهانه یعنی وی وی دوزه براستی یعنی وکه ارمنیا ناده پیش یعنی شو بیا مجارک سرکی یعنی پرسک پر گرینگه گو چما کرد یعنی وک برو شعبویت وک ان بیژن کرد خدا کتن یعنی هفدا کتن یاجی بارا دین درو شهر رزگار کرنے دن دجمنه خدا کتن بله چل روز هلات به چل باکر به چه حالا بیش باشور روز آواه نکیا ما پیش سر وانا سفک بودی بله اولی که جالی دند براسی دمین سر او هیز سیاسی ایری خستن که ایرو ام بیجن نه بیجن ام نده آستا ارمنیا دنه بری خستن خواه لوبی خونی ایگو لأوروپای ایل لأمریکای لفرژی دبه و دیس یونانستان جی بواره علی کار دوام مثلا ده مثلا لوبی
قرکرنا آگو هات سری ارمنیا شو او یا جنوساید اک مزن بود سری ارمنیا دما گو وقت آنی زمان تر خودن ویالی ویالی جبر دما گو اعتراف بکن و اعترافی بگلک تشتیدن بکن و تب گو دو بجین ابدو وقت عثمانیات چه بوی نب دما مد لی درسم هزار چاری ایاری ده هزار نسد و سی و حشتا ده لی دو وقت اتاتورک دو چه بوی ایگو ایرو اردوغان وریسی بینایی ستا وینایی راست یعنی اوایا دبه گو تام شخواه جا دولتا تر تمام بار ببه شخواه ده درسی می ده عبادات گو چه بون مجدره گو چه بون فرمان گو چره ها درسیم ده هندر شکفتا ده دری روا گردن غازه خردر و اکیماوی آویت نوانا خل همه کشتن زارو کوانا ده بیجن گو قیزا جنا اتا ترک قیزا وینا ابو خوش بالا فرسوار بو یه درسم بو ببارک سیاحت او انا مطار استانبول سرناوی وینایی بله زانه ابو خوش رابوی بالا فر کرد بو ببارک کرده یعنی ایرو دمی گو بی گو کاربن لو بی کردا یا جی دراکاندن ایده کاربن کرد و وینا مثلا درسی می آبایش خواه بقندر عین او ما شر گو ایرو لهم بر سری چر سالی گو لتر دجی رژیم ترکی ام شر دکش بو ما فی خواه و آبای عین نکی می وینا به دما گو ام کاربن بلیفن دناب هیزی نام نتوید ده امم متحده ده ده هیومن رایس وجود ده ایدوانا ده و ام وسائق دکومنتا درخن بلا بکن گو چاوا دولتا ترد وقتی اتاتور به گو افقاس فرمان آنی نسری کرد نه تنی درس می ده پالو ده ده بینگولی ده ده شورش شیخ سعید وقت آنی زمان پیشتی لوزانا ده هزار نسد بیست و سیا ده بیست و پینجا ده جی دما شیخ سعید جی او جی به هزار کرد کشتن دوی شورشی ده شخوا یک جی بر همه وی شورش شیخ سعید یا درس می بو گور سر هلدان وانا بو پیشتی وینا به ده دوازده سالا و اف فرمان مزن اف تهلوك مزن عن سری کردال درسی یعنی دناری نامه ده کرد چما نگیان و استه جبر کرد ده علی راگاند نه دناری خستن کرین کرد یعنی لوازیه لوازیه یه یه ادن جی کرد ایرو مجارن دن پیدا کتی برزگار کرنا خاک خدا کتی برزگار یعنی ایرو از میناک که بیجم دورد دستوری بده کرم ده بیجه او ایگو رزگار کرنا عبیده کر لی امریکا بله دویجی جی زحمت تر تنه دما گوت ای عبید قانع بکه انو دویتنا عبید به تکنگی اوی قانع کر دویجی پی پر حسانی دو بسه ده به ایرو کرد دوی بخواه انا هر زحمت تو یکی کرد بده خو یعنی کرن انو دوی مافی تر روایه به سالا نامره دوی بدو مافی خواه دبه عین اوانا ارمنیا پیکانی ارمنیا سر 106 سالای مافی او جنوساید هاتی سر اوانا وک ایرو دبینه وک دو دبینه نه وک بری 106 سالا دبینه یعنی دوی زاکیرام ملت کرد دوی عالی ده کرد فیر ببه بو اف مافی وینا با وکاله ما راس مر بو نبوی جبانا وی بر بانا نه اری ده جبو تکرار نه به بله نمر نه طبیعی نورمال مر نه رژیم که هاتنه او جنوساید کنه او کشتنه گرگ ملت کرد سر وی پرورده ببه گو مافی نه تم روایی بدون مافی خود برز دکتور فرهاد 5 دقیقه مانا یعنی ام از دخوازم هین دوی مجاری ده دوی درباره ده پرسه کیدن بکم یعنی دما مرو تی پرسه مرا دبینه گو پارتی این کرد راستی گلکن ما گلو نش ارکو پیورا پارتی های کو دو دکیومنتی ده بخبتن او راپورا بگینن نتوین یک بوی او ایش وزار ملت یعنی راگینن لی قدر ما کردای گو پارتی کرد تم امشاری هف بکن نظام یعنی پرسه که ولو بشی مرو ده بزیورن یعنی نش ارکی پارتیا کو بروانی دفاع گل خو بکن مانا ده بینش بو گل ام چی بوله راپورا دوکیمنتا خبات اکی ناو نتوی جبونا ما فی کردان یعنی یعنی شخواه
belki dehendare nikaşa xodem daxu yani kiren bu erke parti siyasi rexsene siyasi ev perverde kırna millet u doza mafiyina u mafiyi bucibine yani ji ev bu rexsene siyasi ne gerek ev parti siyasi ne gerek de be ana parti ne ji bu ekoloji yani parti ne ji bu tüştündü yani ev sazi maro karna be ana bu sazi yani çima ve parti siyasi yani şu an dediğim gibi beri gohe rehberin siyasi şeridi ve kabilet ve aşireti Kürt'a. Şu Kürt, eğer Sünne bu, Şia bu, yani Kürt'ün, Hristiyan bu, yani Yahudi bu. Burası tüm evine kuki, dijmineki cüme cihatidir, cüme peşketidir, çava fitne dekhine ve Kürt'a. Evine kuki, dinava ve aşireti kabileti Kürt'a çıkıyor. اف پارتی سیاسی رخصن سیاسی انجی جوی عشیرتی نه جوی قبیلتی نه جوی ملتی نه بله دما گوجا اف رخصن سیاسی چه بون گرک جا کسی پیشنگ اگو پیشنگ بخوا بده پیش ده ناو ملت خود گرک نه نه همه او نرینی وینا او وقت بری نورمال بمینه گرک ما اف لیکولین و لوان اویدن جبو چک چکارید کنج برگوتشتی کسی گو د سیاست دې کین یا جی د اقتصاد دې کین یا دې که هر دین بر وانا به جی اف استراتیجی ما ګر چې بو پین سالاج بو سال کې بو د مګ دریش اب بل اب د خسینې سیاسي پارټي سیاسي هتا انا اف کارانا بج کارنان اب نشانه کارنان یعنی مخابن ام ګری هف ودنه بس مخابن یعنی ام تفزانن ایرو گو د پارټي سرکه دندره با کور ده بانا PKK yekoy dünya koy hep ve bırakuşu yap. Ne? Bu gol başur. PKK uyanık. Hep kasal bırakuşu bu. Ve bu iru ana de beşin de parti serekan siyasi de Rojava'ya kursandı. Değilse şerhe yine kukiyeyi. Bale. Le demek direj de dama demokrati Kurdistan'a Rojela'da dama komele habu. بله دیس دورتوانا د ناکوکی هبو بیر روش خپل ور لوازه یعنی پارتی سیاسی مخابت ایرو د باوریا مد سر خوشی بجن سر هر کسی بجن جبو کس عاجز نه به بجن ریج د خود د سپی ما خود د سپی یعنی ایرو جمته خوسته بله پیش خستنا بی پیش کتنا بی ملت جمته خوستن ام دری خلقی خرج ما ته خوستن ام سر را کندن دن کج مدت خواستن املت خوفیر کج مدت خواستن حتی دندری ویره و بریا خوسر اما یک پارتی سیاسی عالی کار بود ویره و بریا خوسر ده همه دالی کرونا ده بله دگلک عالی دند د موسم ده دگلک تشه دند دگلک مجاره ده پارتی سیاسی ارکی و نای پارتی سیاسی نه دندری نوینده خود بود و همه بیان درخن یا لیتوان یا سر تلویزیون درکه یادن هر اف پارتی سیاسی گرک وقت آنی زمان دکومنت لجو موانا هبن ارشیف اکوا هبه حوالی خونی ایج دروه ای اوروپا گاری بمبوار علاقه دار بن وان دکومنتا وان وساقا بگینن جه مافی مرووان سازی نویستگاران ای روشنم وانان ایگو کاری به خودی باندور به جبو دوزا وی ملت خواه لپیش خواه جبر یک جی ارکه تا دوزا وی ملت تایی یعنی اوایا وقتانی زمان اوایا ارکه پارتی سیاسی دکتر فرهاد تیلو سروک پارتیا لیبرال آ کردستان و گلگی سپاس کن و دما خواه جمعه وقت سپاس بود تجیر سلام تما شوان ایجا مکاری بو او قاسی ام بینن زمان تا برنامه یکی دن بمینن خیر و خوشید.